برائے وارث زمانہ، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ الصلوۃ والسلام۔ کریم اللہ بادشاہ حسین دے ذکر دے وچ جتنے عزادار جتنے قدماں توں ٹر کے آئن، قدم قدم دا صدقہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ دعا تہاݙے واسطے پیا منگداں تے مجلس حسین توں وݙی قبولیت آلی جاہ وی کوئی نہیں۔ کوشش کرو ہر بندہ آمین آکھے، مجلس دی ابتدا ہے۔ مالک جتنے ٹر آئن، جتنیاں نیک حاجتاں گھن کے آئن، ذکر شبیر دا صدقہ پوریاں فرما۔ جو مومنین بیمار ہن، صحت عطا فرما۔ قرضدار مومنین دے غیب توں قرضے ادا فرما۔ میرا مالک، بادشاہ حسین دے منݨ والا دھرتی دے کہیں کونے تے پریشان ہے، میرا مالک پریشانیاں دا خاتمہ فرما۔ مالک اللہ، محمد و آل محمد دا واسطہ، ملت دے جتنے شہداء ہن، بالخصوص و بالاخص تہاݙے ڈیرہ اسماعیل خان دے، مالک تمام دے درجات بلند فرما۔ مالک اللہ، لکھاں کروڑاں دی دعا التجا، حقیقی وارث دا جلدی ظہور فرما۔ کردار ایسا بݨا، ٻارہواں نوکراں اچ قبول فرما گھنے۔ حجت دوراں دا صدقہ، بانیان دا اہتمام، لنگر، نذر نیاز، خرچ اخراجات اپݨے عظیم دربار اچ قبول فرما۔ عزیز وقار کوں بادشاہ حسین دا عزت والا مداح خوان بݨا۔ صلی علی محمد و آل محمد و عجل فرجہ قائم آل محمد۔ جیڑھے بندے کوں جتنی غرض ہے بادشاہ حسین نال، او بندہ اتنی سوہݨی تے اچی صلوات پڑھے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی مولا مشکل کشا علی علیہ الصلوۃ والسلام، حسینیت زندہ باد۔ سوہݨا کر کے اچا ٻول کے، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، آل محمد دے دشمناں تے لعنت۔ ہکا پڑھو، سارے پڑھو، سوہݨی تے اچی صلوات پڑھو۔ مجلس پاک دی ابتدا ہے، ڈھیر سارے کٹھے تھی ڳئے ہو۔ بادشاہ حسین دا ذکر سارا ݙینہہ رہوݨا ہے۔ جیویں جیویں مدینے والا نے عطا کیتی ہے ہر کہیں کوں، اس اس رنگ دے وچ تہاکوں ذکر شبیر پیش کریسن۔ میرے بعد کسے تعارف دی محتاج شخصیت نہیں۔ پورے ملک دا، پورے ورلڈ دا ایک بہت بڑا نام ہے قصیدے اور مصائب دے حوالے نال۔ میرا عزیز جناب ذاکر قاضی فخر عباس صاحب، او وی تشریف فرما ہن۔ مولا دے ٻئے وی ڈھیر سارے مداح خوان آئے ٻیٹھے ہن۔ اگر تہاݙی اجازت ہووے، تھوڑا جیہاں ذکر میں ہی سݨواواں چا تہاکوں۔ ہک صلوات پڑھو تے سارے پڑھو تے اچی آواز دے نال پڑھو۔ بادشاہ علی دا وسدا زمانہ ہے۔ میں گفتگو شروع کر چھوڑی ہے۔ چار بندے وی کٹھے تھی ونڄن، ݙو ڳلاں وی تہاݙے تک پہنچ ونڄن۔ عزت آلے بھرا دے حوالے ممبر وی کراں چا۔ بابا جی، بزرگاں کوں دعا دا مقصد ہے۔ وسدا زمانہ ہے، شاہیاں ہن میرے بادشاہ علی دیاں۔ امیر المومنین دے ݙوہیں شہزادے، سبطین، نورین، نیرین، ثقلین، جے کوئی سمجھ نہیں ہووے تے ݙوہیں شہزادے حسنین۔ جناب حسن تے حسین بابے علی دے سامݨے آ کھڑن۔ ادب دا سر جھکا کے کائنات کوں درس ݙیوݨ والے شہزادے پئے آہدن، بابا، حج دا موسم ہے، دنیا حج دو ٹری ویندی ہے، اجازت ݙیو تاں اساں بھراواں دا دل ہے، اساں وی حج تے لڳے ونڄوں۔ جھوک مکھے آلیو، جیڑھے بندے کوں ڳل دی سمجھ آوے، جیڑھے بندے کوں ڳل دی سمجھ آوے، او اتنا ہک ٻولے جو میکوں پتہ لڳے میں زندہ بندہ چ پیا پڑھداں۔ جے کوں سمجھ نہ آوے، اوندے نال تاں ناراضگی وی کوئی نہیں۔ یعنی کہ پتہ لڳے بھئی مجلس امام بارگاہ چ، قبرستان اچ نہیں۔ وݙیاں زندگیاں ہوون۔ بابا، حج تے ونڄݨا چاہندے ہیں۔ بھائی اللہ نواز، میکوں نہیں پتہ اس مجمع دے وچ کتنے تیݙے عزادار اتھوں دے میݙی ڳل کوں وصول کریسن تے کتنے دے سر توں گزر ویسی۔ امیر کائنات دی نگاہ اٹھی ہے تے ݙیکھ کے پئے فرمیندن، میرے لائق ٻچڑے، میݙے شہزادے، انکار تاں کوئی نہیں، حج تے ضرور ونڄو، مگر میکوں نگاہ کرݨ ݙیو، ݙیکھاں میں تہاݙے نال بھیڄاں کینکوں؟ تہاݙے نال بھیڄاں کینکوں؟ جݙݨ آکھیا نا تہاݙے نال بھیڄاں کینکوں، بادشاہ آکھن میں ساریاں کوں ڳل سمجھا گھناں۔ وݙا شہزادہ تاں چپ ریہے، چھوٹا شہزادہ لڄپال، لاݙلا پتر علی دا، بادشاہ حسین تیݙا میݙا پیشوا اڳاں تے ودھے۔ بابے دے ڳل ٻاہیں پا کے بابے دی پیشانی چم کے آہدے، بابا انکار کوئی نہیں جو تساں امام وی ہو، باپ وی ہو، تساں پئے آہدے ہو تہاݙے نال کینکوں بھیڄاں۔ بابا پر ہک ڳل دا جواب تاں ساکوں وی ݙیو چا، پوری کائنات دے نال تاں اساں رہنے ہیں، ساݙے نال کون ویسی؟ یا پوری کائنات دے نال تاں اساں رہنے ہیں، ساݙے نال بھائی فخر عباس کون ویسی؟ اچھا میݙا لائق ٻچڑا، جے تہاݙی منشا ہے تاں اجازت ہے، سفر کرو۔ سواری منگائی، ݙوہاں شہزاداں تیاری کیتی۔ اے ہن محرم دے مضمون، توجہ ہے نا؟ میں آکھیا چار پنج کٹھے تھی ونڄن تے تہاݙی جھولی تک ݙو چار لفظ وی پہنچ ونڄن محنت دے۔ جھوک مکہ گرد و نواح دے عزادارو، شہزاداں سفر شروع کر کیتا، بابے کوں دعا گھن کے۔ میݙا تہاݙے اتے سوال ہے، جیڑھا بندہ ایں ٹائم تک نہیں ٻول سڳا، آیا مجلس شبیر وچ ٻیٹھے ذکر دے وچ، اوہی بندے تے میݙا سوال ہے، ذرا ٻول کے میکوں ݙس تاں سہی، جنہاں کوں علی جیسے بابے نے دعا کیتی، او جوڑی ٹری کیڑھے رنگ وچ ہوسی؟ تہاݙیاں زندگیاں۔ شہزادے ٹر پئن، سفر کریندے، ہک نینوا، ہک دشت، ہک صحرا دے ٹٻاں تے آئن۔ ایں دن صحرا دے ٹٻیاں تے پہنچن، بادشاہ حسین جناب حسن مجتبیٰ دے پاسے ݙیکھ کے آہدن، ویر پیاس ݙاڈھی لڳی ہے۔ زندگی ہووی ذوالفقار، پیاس ݙاڈھی لڳی ہے۔ ایویں تھوڑا تھوڑا میݙے نال ٻولیندے ہاسو۔ اوندی وجہ ہے جو میݙے توں پہلے ݙٹھا وے، ذوالفقار کوں بندہ مومن خان بݨائی ڳیا ہے، اللہ نواز کوں غلام عباس بݨائی ڳیا ہے۔ یہ تھوڑی چپ دا اثر ہے نا۔ نعرہ حیدری۔ توجہ ہے نا؟ ہمیشہ وسدے رہو۔ پیاس ݙاڈھی لڳی ہے، تریہہ ݙاڈھی لڳی ہے۔ مجتبیٰ نے فرمایا، دور دراز تک تاں آبادی کوئی نہیں۔ نگاہ کریں نا۔ لجپال حسین فرمیندے، او سامݨے ݙیکھو نا، ٹٻیاں دے اتے ہک کلی ہے، جھوپڑی ہے۔ ہے تاں کہیں غریباں دی، مگر پاݨی تاں اتھوں لبھ پوسی نا۔ فرمایا، ڄلو۔ ݙوہیں شہزادے در تے ہن، آواز ݙتی ہے بادشاہ حسن مجتبیٰ نے۔ 80، 82 سالاں دی ضعیف مستور ٻاہر نکلی ہے۔ کتنی؟ 80، 82 سالاں دی، جیڑھے انہاں دی کریمی سݨݨ آئے ٻیٹھے ہو۔ ایویں کمر سدھی کیتس، لجپالاں دے چہرے دی تلاوت کیتس۔ بس تلاوت کریندی کریندی، بس تلاوت وچ مصروف تھی ڳئی ہے۔ بادشاہ فرمیندن، آواز اساں ݙتی ہے، سݙا اساں ہے، ساݙے نال ٻولی کوئی نہ۔ آہدی ہے، میں کیویں ٻولاں؟ میں تاں سوچاں وچ مبتلا ہاں۔ اللہ دی کائنات وچ چن ہکو ہے تے ہوندا آسمان تے ہے۔ اللہ دی کائنات وچ چن ہکو ہے تے ہوندا آسمان تے، تے میݙے دروازے تے ݙو چن ہک ٹائم وچ۔ لجپال تعارف فرماؤ۔ فرمایا، تعارف بعد وچ کریسوں۔ پاݨی دی طلب ہے، پاݨی دی طلب ہے۔ منگݨا ہک ٻئی شے ہے، طلب ہک ٻئی شے ہے۔ ایندا فرق میں مختصر جیویں وقت وچ کیتی ونڄاں۔ منگݨا ایویں، اے انگوٹھی ہے بھائی فخر عباس دی، میں انہاں کوں آہداں بھائی جان میکوں ݙے چھوڑو۔ اے ہے منگݨ۔ طلب کرݨا کیا ہے؟ ہک شے ہے میݙی، ہک شے ہے میݙی، ہے انہاں کولوں۔ اگر انہاں کوں میں آکھاں چا سئیں میکوں طلب ہے اس دی، یعنی کہ ضرورت ہے، اپݨی ضرورت دے وقت میں او شے منگ سڳداں، اے میکوں ݙے سڳدن۔ فرمایا ساکوں پاݨی دی طلب ہے۔ آکھا کیوں انہیں جو پاݨی انہاں دی ماں دا حق مہر ہئی۔ پتہ نہیں۔ میں تاں محنت پیا کرینداں۔ ایݙو چٹیاں ݙاڑھیاں والے بزرگ ٻیٹھے ہو، میں تاں 80، 90 سال پہلے دی ڳل شروع کیتی کھڑاں۔ انہاں دی محنت تاں قبراں ہی سم ڳئے۔ ہݨ تاں اے چیزاں لبھدیاں ہی نہیں۔ اس علاقے والیو، توجہ میݙے پاسے راہسی، آواز جناب تک پہنچدا راہسی میݙا۔ فرمایا، پاݨی دی طلب ہے۔ جلدی دے نال ڳئی ہے یزید بن رہائی، رے یے ہے حلوے والی، چھوٹی جی۔ یزید بن رہائی دے شوہر دا نام ہے۔ مونڈھا ہلا کے آہدی، اٹھی، قسمت جاڳ ڳئی ہے، مقدر جاڳ ڳئن۔ ساݙے دروازے تے ݙو شہزادے ہن، ݙو چن ہن۔ تے لجپال تے کریم اتنے ہن، میکوں لڳدا ایویں ہے، پاݨی دی انہاں کوں ضرورت کوئی نہیں، ساݙا نصیب جڳاوݨ ساݙے بوہے تے آئے کھڑے ہن۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ یا علی۔ ساݙا نصیب جڳاوݨ ساݙے بوہے تے آئے کھڑے ہن، جلدی کر۔ اے 90، 92 سال دا اے بزرگ اٹھے، در تے شہزاداں دی کیتی ہے زیارت۔ زیارت کر کے آہدے، جلدی کر، انہاں جو پاݨی طلب کیتے، پاݨی ݙے۔ جلدی دے نال ڳئی ہے، پاݨی دا پیالہ چایا، وت زندگی کݙاں وفا کیتی، کݙاں زندگی وفا کیتی۔ یا تساں چا کرے تاں مضمون مکمل چا کریسوں۔ ہݨ میں اتھائیں ڳالھ مکمل کریندا پیاں، ختم کریندا پیاں۔ پاݨی دا پیالہ چایس، پیالہ چا کے سامݨے گھن آئی ہے۔ لجپال حسین نے پاݨی پیتے، چند گھٹ بچن، ایکوں پیالہ واپس کیتے۔ اے ہݨ پیالہ چائی کھڑی ہئی۔ اڄاں کہیں سوچ اچ ہئی، جناب حسن مجتبیٰ ایندے شوہر دا مونڈھا ہلا کے آہدن، زوجہ کوں آکھ پاݨی پی گھن، مقدر جاڳݨ دا ویلا پیا تھیندے۔ آہدی ہے، میں پاݨی پی گھناں، اے پاݨی میں پی گھناں۔ ایکوں جو لجپال دے ہونٹ لڳن۔ شہزادہ فرمیندا ہے، ایں کریم دے ہونٹ نہیں لڳے، تقدیر دے ہونٹ لڳ ڳئے نی۔ تقدیر پئی بدلدی وی۔ پاݨی پیتس۔ شہزادے آہدن، اساں روانہ تھیندے ہیں، مگر ساݙے اصول اچ ہے، ساݙے قانون اچ ہے، ساݙے آئین تے دستور اچ ہے، کہیں کول اساں اپݨی ݙتی ہوئی شے وی ولا گھنوں چا تے ولا وی اساں کوں خالی نہ ولیندے۔ دل پیا آہدا ہے، کجھ منگݨا چاہنی تاں منگ گھن، اڄ تیݙیاں تقدیراں بدلدیاں پئین۔ مستور زمین والے پاسے ݙٹھے، جیڑھے ساؤنڈ توں بغیر جنہاں تک آواز پہنچدی پئی تے ڳل دا لطف آندا پئے۔ اے مستور آہدی ہے، دل آہدے منگ گھناں، ذہن آہدے کجھ سوچ۔ دل آہدے کجھ منگ گھناں، ذہن آہدے کجھ سوچ۔ جناب حسن فرمیندن، دل تے ذہن دیاں سوچاں چ نہ رہ، جو منگݨا ای ہݨے منگ۔ آہدی ہے، بڑے عرصے توں ساݙی شادی ہے، 32، 33 سال ہو ڳئے ساݙی شادی کوں، ساݙی اولاد ہے کوئی نہ۔ دل ایہو آہی، فرمایا، پتر منگݨا چاہنی ہے تاں چھوٹی جیݙی ڳالھ ہے۔ فرمایا، کیا یاد کریسیں، علی دی جوڑی دا صدقہ تیݙی جھولی کوں رنگ رکھسن، اللہ تیکوں جوڑی پتراں دی عطا کریسی۔ مگر جیڑھا پہلا پتر ڄمی، پہلا، اوندا ناں آپ نہ رکھیں، اوندا ناں رکھاوݨ مدینے آویں، جو ساݙی دعا نال پیا آندا ہے، اساں اوندا ناں تجویز کریسوں۔ ٻیا سی سارا۔ مستور پریشان ہو کے پئی آہدی ہے، میݙی اولاد تے جوڑی؟ فرمایا، تیکوں پتہ ہی کونی تیکوں دعا کون کیتی ویندن۔ مجلس وچ قسمتاں جاڳدین، مقدر جاڳدن۔ جیڑھی زندگی دے کہیں کونے وچ پوری نہ پئی تھیندی ہووی، مجلس شبیر وچ منگی کر دعا۔ عمل تیکوں میں ݙسیندا، میݙے وارے نہیں، کہیں دے وارے۔ اے ہتھ کھلے ہوئے ہوون، اے جھولی پھیلی ہوئی ہو، کیونکہ دربار حسین دے اساں ہوندے سوالی۔ جلے ہنج تر پووی، منگ دی کر دعا، دعا ڄاݨے میݙی پردے والی سیݨ ڄاݨے۔ اے عمل ہی وی۔ شہزادے ٹر ڳئے، حج ہو ڳیا۔ میں پہلے عرض کیتی ہے، طول مقصد نہیں، میں چار بندے کٹھے کرݨا مقصد ہے، ڈھیر سارے آ ڳئے ہو۔ حج توں واپس آ ڳئے، کجھ عرصہ گزرا، اللہ نے انہاں کوں پتر ݙتا۔ مرد آہدے، پتر دا نام توں رکھ۔ عورت آہدی، دل میݙا ایویں آہدے، نہ ناں توں رکھ، نہ ناں میں رکھاں، ساݙی تاں اولاد ہائی کونا۔ جنہاں لجپالاں نے نہ آکھا ہا، بھئی جݙݨ اللہ پتر ݙیوے تاں ناں اساں رکھسوں، انہاں دے دروازے تے ٹر کے لڳے ویندے ہیں، کریم ہن، آپ کریمی کر چھوڑیسن۔ یا علی مولا مشکل کشا علیہ الصلوۃ والسلام۔ ٹر پئے، دروازہ امیر المومنین تے پہنچے، دک الباب کیتا، لجپالاں استقبال کیتا، خدمت خاطر تواضع دے بعد، تہاݙی دعا کوں اثر، اللہ نے جھولی آباد کیتی، اللہ پتر ݙتے۔ اے پتر نہیں، زمانے واسطے معجزہ ہے۔ زمانے واسطے معجزہ ہے۔ آ ڳئیاں، ناں تجویز کرو۔ فرمایا، ناں تاں تجویز کر چھوڑا ہا، مگر دل ہا بھئی توں وی ساݙی دھرتی تے آویں، ساکوں وسدا توں ہی ݙیکھ ونڄیں۔ اچھا کریم نام؟ فرمایا، میں حسن ہاں، میں ہے ݙتی ہے۔ او شبیر ہے، اوں رے ݙتی ہے، اساں تیݙے پتر دا ناں حر رکھ چھوڑا ہے۔ یا علی مولا شبیر۔ ایویں بھائی فخر عباس، ذہن دل کوئی نہیں، ایویں سامݨے آئن سطراں، میں آکھیا چلو بیان کر چھوڑوں۔ نام حر رکھ چھوڑا ہے۔ لجپال پئے فرمیندن، ہݨ وت توں آویں نہ آویں، ݙوجھے پتر دا ناں آپ تجویز چا کریں، مگر یاد رکھیں، جݙاں زمانہ ہوش اچ آ ونڄے، 5-7 سالاں دا پتر تھی ونڄی، ایکوں سبق ݙیوݨا، ایکوں درس ݙیوݨا شروع کریں، ایکوں ہکا ڳل پوری زندگی پڑھاویں، لکھاویں تے سمجھاویں، ایکوں ایہا ڳل سمجھیندی راہویں جو کݙاں کہیں منزل تے کہیں شریف دا راہ نہ روکیں۔ اے مصنوعی چیز ہے، بجلی آندی تے ویندی راہسی۔ جلسے دی مجلس، وقت بچیندا پیاں۔ کݙاں کہیں شریف دا راہ نہ روکیں۔ تے نالے ایکوں آکھیں، پھر پوویں تاں کݙاں کہیں غریب دا پاݨی وی بند نہ کریں۔ گزر ڳئیاں رتیں تے گزر ڳئے زمانے۔ ہݨ تساں مقصد تے تاں پہنچ ڳئے ہو۔ ماں ایندی پرورش کریندی رہی۔ پتر ہوش سنبھالا تے ماں ایکوں سمجھیندی رہی، کݙاں کہیں شریف دا راہ نہ روکیں۔ کݙاں کہیں شریف دا راہ نہ روکیں، کݙاں کہیں غریب دا پاݨی بند نہ کریں۔ بھائی فخر عباس، قبراں منور ہوون بزرگ مقدمین دیاں۔ ہک او لفظ بڑا پیارا پڑھدے ہن تے اوں لفظ دی تصدیق ایں ڳل دے وچ۔ او لفظ کیڑھا پڑھدے ہن؟ پچھتاوے دا ہک لفظ ہے۔ بھئی ݙاہویں دی رات ہتھ افسوس دے مل کے ودا آہدے، حرا کیا کیتوئی؟ کیوں وندوئی؟ نہ توں جنگلیں آݨیا، نہ علی دیاں دھیاں دے وال کھلن ہا۔ نہ توں جنگلیں آݨیا، نہ معصوماں دے ویݨ بلند ہوون ہا۔ ایندی ماں پرورش کیتی تے ڳل سمجھائی۔ 2 محرم کربلا، حسین مظلوم دے گھوڑے دی واڳ روکیس۔ مزید نزدیک کراں، ݙاہویں دی رات ایہو پچھتاوا تھیس۔ بھئی ماں تیکوں ساری زندگی سمجھایا، راہ اوہے جیڑھا توں روک کھڑیں، پاݨی اوہے جیڑھا غریباں دا بند تھی ڳئے۔ آہدے کوشش کر اپݨی عاقبت سنوار، متاں اے غریب تیݙے تے راضی تھی پوندے ہوون۔ ماں دی ڳل وی ہاوی، وصیت وی ہاوی، او وی پوری ہوسی تے اے غریب وی راضی ہو پوسن۔ اپݨے آپ کوں آہدے، وضو کر تے معافی منگ۔ دریا دی کندھی تے آئے، پاݨی چ ہتھ پایس۔ بھائی اللہ نواز، میکوں نہیں پتہ تیݙے مجمع چ کتنے سید ہن۔ بہرحال جتنے بھی سید ہن، ہتھ قدماں تے ہن، دل ݙکھے تاں میکوں معاف کر چھوڑائے۔ جݙاں پاݨی چ ہتھ پاتس نا، ایندے جسم وچ لرزہ پیدا تھئے تے پاݨی دی ہک ہک لہر وچ آواز پئی آندی، حر تیکوں شرم نہیں آندا، پاݨی تاں میݙا حق مہر ہے۔ پاݨی تاں میݙا حق مہر ہے۔ چند قدم پچھاں تے تھئے، جسم وچ کپکپی ہے، اکھاں چ ہنجوں جاری ہن۔ کون مستور ہیں؟ آواز آندی ہے، نوی سنڄاتیا، میں محمد دی خالی ولی ہوئی دھی بتول ہاں۔ ٻئے پاسے منہ کر کے آہدے، بی بی، تساں تاں میݙے تے ناراض ہوسو۔ میݙی سیݨ دی آواز آندی ہے، حر ٻچڑا، کݙاں ماواں ہی پتراں تے ناراض تھئین؟ جیڑھے بندے کوں سمجھ پئی آندی ہے، اوندی عبادت پئی تھیندی ہے۔ ماواں ہی کݙاں پتراں تے ناراض تھئین؟ حر دی آواز آندی ہے، بی بی، تساں میں جیہے گناہگار کوں پتر سݙے، میں جیہے گناہگار کوں، میں جیہے مجرم کوں پتر سݙاوے۔ میݙی سیݨ دی آواز آندی ہے، حر صرف اتنا نہیں، میں تاں تیݙے واسطے رومال بݨا کے رکھ آئی ہاں۔ آہدے، بی بی، میں معافی منگݨ وینداں تہاݙے ٻچڑے حسین کول، بی بی، میکوں معافی گھنا ݙیندے ہو؟ او جنہاں کوں انہاں دی کریمی تے رووݨ آندے تے وسدا زمانہ یاد آندا ہے۔ بھائی اللہ نواز، جݙاں آکھس نا، میکوں معافی گھنوا ݙیندے ہو؟ بتول دی آواز آندی، حر نہیں جو سنڄاتا، میݙے بابے دی امت نہیں سنڄاتا میݙے ٻچڑے حسین کوں۔ حر دیر نہ کر، انوں توں ٹر، انوں میں آندی ہاں۔ وݙا لجپال وی اکبر دا بابا گزریاں یاد نہیں ݙیویندا۔ گزریاں یاد۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں چاچا، تیݙی چٹی ݙاڑھی ہتھ نہ بھن، لکھ دفعہ آکھاں سئیں۔ وݙا کریم ہے بتول دا ٻچڑا، گزریاں یاد نہیں ݙیویندا۔ ٹر پئے، باوضو ہو کے اپݨے آپ کوں آہدے، کلہا نہ ونڄ، پہلے کنبے دے وچ ونڄ، متاں کوئی تیݙے نال رلدا ہووے۔ بزرگ ٻیٹھے ہو چٹیاں ݙاڑھیاں والے تے بزرگاں کوں سݨی ٻیٹھے ہو، مقدمین پڑھ ڳئن۔ جیڑھا پہلا خیمہ ہا، ایندے جوان بھرا دا خیمہ ہا۔ جیڑھا تلواراں کٹھیاں ٻیٹھا کریندا ہا تے کٹھا کر کے ٻیٹھا آہدا، ݙینہہ چڑھسی تے کل میدان اچ مل پوسن۔ حر آہدے، کن تیار ہے؟ آہدے، تساں ہݨ تک دھوکے اچ رکھیا ہے، تساں آکھیا ہے باغی ہو تاں نبی دا نواسہ ہے۔ کل مل پوسن، توں فوج یزید دے نال آسیں، میں حسین دی فوج دا سپاہی بݨ کے ٹرساں۔ الحمد پڑھ کے ہاں دے نال لایا، ساݙا الحمدللہ رب العالمین۔ چلو کوئی تاں میݙے نال ہے۔ اے خیمہ چھوڑس، ݙوجھے خیمے چ آئے، میں طول نہ کرݨا چاہندا۔ میرے بعد دوبارہ سمجھو، میں آپ ہاں، میرا عزت والا ویر ہے۔ ماں حسین دی اس ہک ہک ہنج دا صدقہ، میرے بھرا فخر عباس دے بخت بلند فرماوے۔ وطن تے ٻہہ کے بے وطناں دی غربت کوں رووݨ والے لوگو، جیڑھے ویلے بھرا دے خیمے چوں ٹرے، وت ایندے جوان پتر دا خیمہ ہے، آہدے ڄل ݙیکھاں پتر متاں نال ڄلدا ہووی۔ اے جݙاں پتر دے خیمے آئے نا، پتر دے خیمے، ہر بندے نال نہیں ڳل، جیڑھا چٹی ݙاڑھی والا بندہ ہے، او جتھاں ٻیٹھے، میکوں اچا ٻول کے میݙی ڳل دی گواہی ݙیسی۔ ایویں خیمے دا ویلک بݨائی ٻیٹھے، ویلک۔ ویلک اچوں جھاتی پاتی ٻیٹھے۔ جھاتی تاں سمجھیندے ہو نا، سرائیکی دھرتی ہے۔ نگاہ کیتی ٻیٹھے، ݙیدھا ٻیٹھے۔ ایویں نگاہ لڳی ہوئی۔ حر جیڑھا خیمے اچ داخل تھئے، ذوالفقار جیویں ایندی کنڈ آئی، پتر دی کنڈ آئی، سݙ مارس۔ علی بن حر ایندا ناں لکھن ہے، علی۔ پچھاں ݙٹھس، اڳے جو حر آوے ہا نا، سلوٹ ہی کریندا ہا، ادب دا سر ہی جھکیندا ہا۔ سلوٹ ایں واسطے جو فوج دا سینئر افسر ہے، ادب دا سر ایں واسطے جھکیندا ہا جو پیو ہیس۔ اڄ نہ ادب دا سر جھکایس، نہ سلوٹ کیتس۔ آہدے، کیا ہو ڳیا تیکوں؟ میں سینئر فوج دا افسر نہ سمجھیا، پیو تاں تیݙا ہیم نہیں؟ ٻئے پاسے ݙیکھ کے آہدے، بابا رشتے مک ڳئے، توں فوج یزید دا سالار ہے، میں اکبر دا سپاہی ہاں۔ واہ واہ، نوکر ہاں، نوکر ہاں چاچا، نوکر ہاں، لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ۔ نوکر ہاں بابا، توں فوج یزید دا سالار ہے، میں علی اکبر دا سپاہی ہاں۔ آہدے، الحمدللہ، چلو میݙا پتر میݙے نال ہے، سینے نال لایس۔ آہدے، دعا کریں۔ ہݨ آخری خیمہ لکھن ایندی زوجہ تے ایندی 5 سالاں دی ٻچی دا۔ ہݨ ٹردا آندے، خیمے دے وچ داخل نہیں تھیا، خیمے دے در تے آ کے کھڑا ہے تے ایندے کناں تے آواز پئی ہے، ایندی ٻچی ہے جیڑھی ماں کوں ٻیٹھی آہدی، اماں، اے در میکوں لے لا ݙتن۔ اے کپڑے میکوں معصومہ دی ماں ݙتن۔ اماں کوئی وݙیاں لجپال بیبیاں ہن، اماں کوئی وݙیاں کریم بیبیاں ہن۔ نیاز مولا ݙیکھسے میݙے آلے پاسے، میں مصائب وچ ہاں۔ بڑیاں لجپال بیبیاں ہن، بڑیاں کریم بیبیاں ہن۔ ماں ٻیٹھی آہدی، اچا نہ الوا، متاں پیو ناراض تھیوی۔ آہدی، اماں، بابا ناراض تھیسی تاں قتل کرا چھوڑیسی نا۔ اماں، کرا چھوڑے قتل، انہاں غریباں دی غربت لکدی نوی۔ او کریم وݙے ہن۔ حر پہلے کھڑا رہیے، ہݨ جلدی دے نال اندر داخل تھیے۔ میݙا ٻچڑا، ماں کوں کیڑھا حال ٻیٹھی ݙیندی ہاں؟ بابا، تیکوں حال ݙیواں، ناراض ہوسیں؟ آہدے، ناراض نہ ہوساں۔ آہدی ہے، بابا، چھڑا ناراض نہ ہوسیں، میݙے تے ظلم کریسیں؟ آہدے، وعدہ ہویا، ظلم نہ کریساں۔ ٻچی آہدی ہے، کوئی ضامن؟ حر دی آواز آندی ہے، میکوں محمد دی قسم ہے۔ ٻچی دی آواز آندی ہے، کیڑھا محمد؟ آہدے، پتر جیندا کلمہ پڑھدے ہیں۔ پیو دے پاسے ݙیکھ کے آہدی ہے، کیݙا ظالم ہے، کلمہ محمد دا پڑھدے ہیں، لٹیندا اوندیاں دھیاں ہے۔ او میں کائنات قربان کراں، بس اتنا ہی چاہندا ہے، میں ہک ہنج چاہندا ہے۔ پڑھدا نبی دا کلمہ ہے، جیندے قتل دیاں منتاں منی ودے، او تاں اوندا پتر ہے۔ آہدے، ٻچہ، جیڑھی قسم توں آکھ۔ ٻچی آہدی ہے، بابا، جیندی قسم میں آکھساں، اوہا چیسیں؟ ݙس ٻچڑا۔ آہدی، او سامݨے ݙٹھئی؟ او کالیاں قناتاں، تے کالیاں قناتاں دے ٻاہروں ہک جوان گھوڑے تے پہرا ودا ݙیندے۔ بابا، ایندا ناں ہے وی عباس، میݙے اڳوں عباس دی قسم چا۔ حر دی آواز آندی ہے، ٻچڑا، او تاں میݙی دشمن دی فوج ہے تے تیکوں اوندے اتے کتنا بھروسہ ہے؟ آہدی ہے، بابا، قسم توں چا، جݙݨ کوئی اوکھی بݨ ڳئی، وت تیکوں ݙسیساں جو اے کتنا وݙا لجپال ہے۔ حر دی آواز آندی ہے، میکوں تیݙے عباس دی قسم ہے۔ ٻچی آہدی ہے، بابا، وت سݨیں تاں آ، تیکوں میں ݙساواں۔ دیگر ویلے ہوکا ملا، جرنیلاں دیاں دھیاں کندھی تے ونڄن۔ ونڄ کے غسل وی کرن، فاخرہ لباس پاون جو کل ساݙی فتح دا ݙینہہ ہے۔ بابا، میں تاں جرنیل دی دھی ہاں۔ بابا ٹر پئی۔ بابا اپݨیاں سینگیاں دے کٹھے غسل کیتم، نویں کپڑے پاتم۔ بابا واپسی تے اے راہ بھل پئیاں، انہاں کالیاں قناتاں دے نالوں گزریاں۔ بابا جݙݨ دے آئے ہیں، بابا جݙݨ دے آئے ہیں، تیں جو ساکوں ݙرایا میݙے دشمناں دے خیمے ہن۔ بابا میں تاں ݙر ڳئی ہاں، ہک بی بی ہئی جیندا برف توں زیادہ سفید سر ہئی۔ او ساݙے سامݨے ول آئی، آہدی ہے، تہاݙے چوں حر دی دھی کیڑھی ہے؟ بابا پہلے تاں میں ݙر ڳئی ہاں۔ بابا وت میں ہمت رکھ کے آکھے، میں ہاں۔ بابا مر ونڄاں ہا، اڳلی ڳل میں نہ ݙیکھاں۔ جݙاں میں آکھے نا حر دی دھی میں ہاں، آہدی آ میݙے ٻچڑے دی دھی۔ آ میݙے ٻچڑے دی دھی۔ ڳل دے نال لایس، میکوں چا کے اندر ٹر پئی۔ حر دا ول آہدی ہے، بابا ہݨ اڳلی ڳالھ تاں ݙسیساں، پہلے توں میکوں ݙس، تیݙا تے میݙا رشتہ کیا ہے؟ حر دی آواز آندی ہے، توں میݙی دھی ہیں، میں تیݙا پیو ہاں۔ آہدی ہے، بابا وت دھی سمجھیا تاں ساݙے کول لکاویں تاں نہ۔ حر دی آواز آندی ہے، میں کیڑھی ڳالھ لکائی ہے؟ ٻچی آہدی ہے، بابا کربلا ساکوں کتویں رات ہے؟ حر دی آواز آندی ہے، ساکوں نویں رات ہے۔ ݙیکھ کے آہدی ہے، بابا ناراض ہاں، نو رات اچ ݙسا تاں نیوی، تیݙیاں بھیݨیں نال ہن۔ ایکوں سمجھ آئی ہے؟ ݙسا تاں نیوی، تیݙیاں بھیݨیں نال ہن۔ حر دی آواز آندی ہے، کون بھیݨیں؟ آواز آندی ہے، بابا کیا ݙساواں، انہاں غریباں دے خیماں دے وچ ڳئیاں۔ جݙاں میں پہلا قدم رکھا ہے، کوئی ایݙیاں وݙیاں لڄپال بیبیاں ہن، ساریاں اٹھی کھڑیاں ہن۔ کوئی آہدی ہے، یا مامے حر دی دھی میݙو لڳی آ، کوئی آہدی ہے، چاچے دی دھی میݙو آ۔ بابا ہک بی بی آ، جیندا نام عالیہ آ، جیڑھی قافلے دی سالار آ، ہتھ ودھا کے آہدی ہے، یا میݙو آ، حر بھرا دی دھی، اوں ویلے آئی ہے جݙاں میݙا پاݨی بند ہے۔ اڄ توں مدینے آویں آ، تیݙے آوݨ دے مل پوویں نا۔ حر دی آواز آندی ہے، وت میݙا ٻچڑا، بابا بڑیاں لڄپال بیبیاں ہن۔ حر دی آواز آندی ہے، کیویں میݙا لائق ٻچڑا؟ بابا جݙاں میں انہاں دے کول پہنچی ہاں، بابا پہلے تاں ہر کہیں میکوں اپݨا اپݨا ݙکھ سݨایا ہے۔ بابا ہک بی بی آ جیندا نام ام لیلیٰ، میکوں وکھرا سݙ گھن ڳئی ہے، میݙیاں چوٹیاں چمیاں، میکوں آکھس ہک لحظے دے بعد خیمے ول ویسیں۔ جݙاں خیمے ول ونڄیں، پیو کوں وکھرا چا سݙیں، پیو کوں آکھیں، بھیݨ پئی آہدی ہک رات دی مہلت ݙے، میں نکھڑی دیاں تانگھاں لہا گھناں۔ میں اپݨے اکبر کوں سہرے پا گھناں، تیݙا لڳݨا کجھ نہیں، میݙا پتر سہرے پا گھنسی۔ نوکر ہاں چاچا، لکھ دفعہ آکھاں۔ حر دی آواز آندی ہے، ول بابا جݙاں میں ٹر پئی ہاں، ہک ٻئی بی بی آئی۔ بابا جیندا نام عالیہ، میکوں نال لایا اس، وکھرا گھن ڳئی ہے۔ بابا میݙے پاسے ݙیکھ کے آہدے، جݙاں خیمے ول ونڄیں، بابے دے ڳل ٻاہیں چا پاویں۔ بابے کوں آکھیں بھیݨ سلام پئی ݙیندی آوی، پیو کوں آکھیں بھیݨ پئی آہدی آوی، کل ݙینہہ چڑھے ہر کوئی مارے، توں میݙے حسین کوں نہ ماریں، جو توں میݙے بھراواں دی دعا دا ڄما ہویا۔ حر دی آواز آندی ہے، ول آہدی ہے، بابا مر ونڄاں، اڳلا منظر میں نہ ݙیکھاں۔ بابا اوہا بی بی جیندا نام عالیہ، ہک چادر لہائی، زمین تے وچھائیس، کوئی ایہو جئے رنگ دا اشارہ کیتاس، کوئی کناں چوں لہاوݨ پئے ڳئی ہے، کوئی ہتھاں چوں لہاوݨ پئے ڳئی ہے، کوئی کپڑے چائی آئی ہے، کوئی چادراں چائی آئی ہے۔ ہک ڳٹھ بݨا کے میکوں آہدی، حر دی دھی، اڄ مدینے آویں آ، تیݙے آوݨ دے مل پوویں نا۔ نوکر ہاں چاچا، لکھ دفعہ آکھاں، اڄ مدینے آویں آ، تیݙے آوݨ دے مل پوویں نا۔ حر دی آواز آندی ہے، ول آہدی ہے، بابا مر ونڄاں تے انہاں دے خیمے میں نہ ونڄاں۔ حر آہدے، ݙس تاں سہی۔ ول بابا میں ڳٹھ چا کے ٹر پئی ہاں۔ بابا اوں غریب دی ہک دھی ہئی جیندی 5 سال عمر آ۔ بابا اوندا نام معصومہ، میکوں آہدی ہے، چاچے دی دھی انصاف نہیں کیتا۔ میں آکھیا، ݙس معصومہ، کیویں انصاف نہیں کیتا؟ آہدی ہے، سݙا میں آئی، ݙکھ تاں میݙا پچھا ہی نہیں۔ میں آکھیا، ݙس معصومہ۔ آہدی ہے، بابا میکوں نال لایا سی، ہک وکھرے خیمے چ گھن ڳئی ہے۔ بابا میں ونڄ کے کیا ݙٹھے، اتھے ہک پینگھا ڈھا ہویا، پینگھے تے کپڑا۔ بابا جݙاں کپڑا ہٹایا، وچ 6 مہیناں دا ٻال آ، جیندیاں مٹھی گھٹیاں ہوئیاں ہن۔ اشارہ کر کے آہدی، ہݨ منگ پاݨی، دریاواں دے مالک دی دھی آئی کھڑی ہئی۔ نوکر ہاں، نوکر ہاں، لکھ لکھ دفعہ۔ ہک دا ہک ویݨ عزت آلے بھرا دے حوالے ممبر۔ وطن تے ٻہہ کے بے وطناں دی غربت تے رووݨ آلے لوگو۔ حر دی آواز آندی ہے، ہݨ ݙس کیوں ڳئی ہاویں خیمے؟ ٻچی دی آواز آندی ہے، بابا میں کوئی بے وارث ہاں، میں ایں واسطے تاں ضامن منگا۔ حر امتحاناً چا ٹلاری، امتحاناً۔ ایں جݙاں چا ٹلاری ہے، ٻچی خیماں دے پاسے منہ کر کے آہدی ہے، چاچا بھتریجی پئی لٹیندی ہئی۔ ٻاہروں گھوڑے دے ٹاپاں دی آواز آئی ہے۔ علماں آلا شہنشاہ گھوڑے توں لہندا ہی آیا ہے، روندا ہی آیا ہے۔ حر دے پاسے ݙیکھ کے آہدے، اڄاں نہ تھکا اے بے دردا، تیں ساݙے جنگلے ٻال روائے نی، او جیڑھی رونق ہا۔